आला زما پروردگار استا ذات لوی اللہ استا شان لوی اللہ پدی قوم باندے قحط راغلے دے دیتا خوراک نہ ملاویگی اسکاک نہ ملاویگی پروردگارا تپدی باندے خپل رحمو کا اللہ ورطا فرمائی زما پیغمبر سر اچت کا یو خبر در تکوم دا قومنا او یا زر کسان راجم کا زما دربار تا حضرت موسیٰ علیہ السلام اعلان اکڑو 70,000 کسان چار چاپیرا راجم شو موسیٰ علیہ السلام دا اللہ فرمائی تا اعلانو کا دے 70,000 کسانو تاوایا چی پتاسو کی یو گناہگار دے او دے یو گناہگار دا وجنا ستا پروردگار ستاسو سوال نہ قبلی اے قوما دا یو گناہگار دے ستاسو نہ باہر پوزینو اللہ بستاسو سوال قبول کی خلق حیران دی موسیٰ علیہ السلام وی پروردگارا زبدی او یا وزرو کسانو تا آواز سنگا رسوما پروردگار ورتوی اے موسیٰ آواز کو لستا کار دے رسول استاد پروردگار کار دے حضرت موسیٰ علیہ السلام اعلان کئی اے قوم بنی اسرائیل تاسو 70,000 کسانو کی یو کس گناہگار دے او دا یو پا وجہ پروردگار دا ٹولو سوال نہ قبلی قنصاری نہ ختمے گی ٹول با ختمے گی مڑبشی کدا یو کس دے مجمع نہ اوتو او دا دخبل گناہ اقرار اکڑو دے باہر شو نو دے دی یو کس پا باہر کے دوسرا استاسو دا ٹولو سوال بدا اللہ پدر کی قبولی شی گناہگار ناس دے گوری سخلق ولار دی سناس دی او یا زر کسانو مجمع دا خلق طول حیران دے دا سڑے ادرے دو زان سر سوچ کئی کچری زدے خلقو توے ما چاہتا گناہگار زیم نو طولا زندگی دا طول خلق با ما پورے بدرد وی دمر بدنامی بمیوشی چی چر بم دے خلقو بزرنو کی زپاک سڑے جوڑ نشما او کچری نوزم ٹول قوم میں تباہ کی گی اچانکی پدی گریوان کے سر ورخ کا تکڑو وی ربا زستا گناہگار بندہ ٹولا زندگی میں اللہ ستا پنا فرمانے کی تیرا کڑے دا اللہ تاخبل پیغمبر دوی چی 50 سالی زمان مقابلہ کڑے دا ربا 50 سال میں ستا نافرمانی کڑے دا لیکن اے پروردگار آڈم بنے زلدے ستا پدر کی تو بہو باسم اللہ زمان تو بقبول کا جس سنگ دا گریوان کے سرخ کا تکڑو دا الفاظی پورکڑ انتا اللہ توبہ قبول اکڑا اخلاص دا دا زڑا معلوم شو او اچانک باران چالو شو قنصاری ختم شوا اغوانی بوٹی ہر سشن شو موسیٰ علیہ السلام اللہ تا بیا پسجدہ باندے پریوتو پروردگارا تاما دوے چے 70,000 کی یو گناہگار دے باہر دیوزی علبستا سوال قبلو ما ربا زستا پیغمبرم آیا پروردگارا مانا پس باندے خفائی اے زما پروردگارا زما سا فعل زما سا قول زما سا عمل در باندے بد لگی دلیوی اللہ تا تا ناکوخی اے پروردگارا پس وجہ باندے زما بیزتی وشوا اللہ ما خلق تویچی یو گناہگار باہر کئی ربا خلق تما داوینا کولا پاگی کتاباران رو ورولو اللہ تا شنکے رو یستو اے پروردگارا ماجرا صدا رب ورطوئی موسیٰ کم بندہ چی زمان گناہگارو سنگ ورطا پتاو لگی دا ماتے مناجات چالو کڑل ماتا پسجدہ باندے پریواتو ماتے اجڑل اوستا پروردگار دے انسان پا جڑاو دا پتو باندے زرد عفو قلم راکاگی موسیٰ علیہ السلام ورطسوئی بیا ورطوئی پروردگار از ٹک دا ماف دے کرو خوپسی خوراتو خواہ چی دا گناہگار سوک دے اللہ ورطوئی اے موسیٰ چی 50 کالے زمان
خلاف आवाज उचत करो 50 काला जमा मुकाबला के वलाड़ो ए मूसा आग वक्त के मा दाग पर्दा न दागस्ती उसी चितो बहुयस्तानो संगे पर्दा वाखलम अवे मूसा संगस्ता परवरदिगार चुगल खूरियों की चिता ता दाग चुगलियों की ए मूसा जमा माफ करो बस माफ में करो ला युसअलो अम्मा यफअलु व हम युसअलून बंदन बात पूछ की